اے ریڈیو زرگوات ایں۔ اے ریڈیو زرگوات ایں، دیوان پہ شما شنگ بوگا انت رژناپ۔ مرچیگیں برنامہ ءِ سرحال انت گوات گشت۔ من وتی استاد لبزانتے جست کو کہ شما زاناں زند یا راجمان ءِ بنگپ چہ لبزانک ءَ در کتگ انت؟ گوشتی، زند کہ نبی، لبزانک نبی۔ سرحال راجمانی آں، برے لچہ ءِ شکل ءَ ردوم زیراں و برے فکشن ءِ پوشاک ءَ گورا کناں۔ من پدا جست کو کہ یک لبزانتے ءِ یا ادیبے ءِ ڈبہ پہ راج، پہ راجمان، پہ زند چی بہ باں؟ گوشتی، لبزانت ءِ کار تاکاری نہ انت کہ ہر ویلے ءِ پشدرا لچہ یے یا آزمانکے بہ نویسی و وتا زوال بہ کن۔ من آئی پسہ ءَ کمے حیران کو۔ من اوپار نہ شو۔ من جست کو، لبزانت گپ ہم جت نہ کن؟ اناں، آ وڑا کہ لس مہلوک گپ جاں، لبزانت ءِ زبان آ نہ بی۔ آ جیڑہاں شہزانتے ءِ وڑا پریسی، آئی درشان دگہ دابے ءَ بی۔ من جیڑگا اتاں ادا شہزانتی ءِ ہبر چہ کجا اتک؟ من پدا جست کو، گڑا شمئے گوشگ ءِ مقصد اش انت کہ لبزانت لس مہلوک ءِ وڑا گوشت ءُ پوست ءِ انسانے نہ انت۔ آ کائنات ءِ دگہ کنجے ءَ چہ اتکگیں مخلوقے۔ آ اے انسانی راجمان ءِ، آ اے انسانی سماج ءِ بار نہ انت۔ آ پتے، چکے، براتے، ناکوے، زاماتے نہ انت۔ آ بس لبزانتے، آ بس ادیبے۔ آئی زبان دگرے، آئی ءِ جیڑہ دگراں، آئی ءِ راجمانی ڈبہ ہم چیدگی آں۔ آ لس زبان ءَ گپ جت نہ کن۔ 24 کلاک لچہ و آزمانک ءِ زبان ءَ گپ جاں۔ آئی ءَ را تن بگی، چک ءَ نہ گوشی کہ بابل گلاسے آپ بدے، بلکیں آ چار کارمرد کن کہ بند بند ہوشام ءِ سکرات ءَ عذابیں، من ءَ زوت سارت کن کہ من دوزہاں۔ مقصد چی انت تئی؟ اے ہبر ءِ مول چی انت؟ ہبر ءِ مول اش انت، شما بلوچ و بلوچستان ءِ ہاترا یک گپے ہم نہ جنے، پرچا؟ برانز گپت کہ شما دنیا انگہ شری نہ دیستہ، شمارا مردم کارمرد کنگا آں۔ آ وت سیر لاپ و ازگار بواناں۔ مردماں زانگ شود کناں، مردم جنگ باں، کشگ باں، مردمانی مات و پت بزگ باں، دگرا نہ توری۔ ما اے دنیا کتابانی تہا باز دیستہ، شما گیشتر بوانے، شمئے راہ گیشی۔ ادیب مردم ءَ را چیا گوشنت؟ اے ہاترا گوشنت کہ آ زانتکارے، کتاب نویسی، آئی ءَ باز مردم وانی، آئی سرا ہبر کن، سرا آئی ءَ در بارت۔ جوانیں گپے۔ اگاں لبزانت ءِ کتابانی ہمے وانوک، کتابانی سرا گپ جنوک بیگواہ کنگ یا شہید کنگ بہ بی، لبزانت ءِ ذمہ واری چے باں؟ آ ہمے ویل ءِ سرا نبشتہ نہ کن؟ یا یک ادیبیں استادے ءِ نودربرے شہید کنگ بہ بی، استاد ءِ ذمہ واری نہ بی کہ پر آئی ءَ توار چست بہ کن؟ آئی توار ءَ لرزگے مانا، سک برز گپ جنگی بندات کو۔ فیس بک گڑا نبشتہ کنگ ءِ جاگہ ایں؟ ادا دنیا ءِ گند و گسڑ ہواراں۔ ادا سرپدیں مردم گپ نہ جناں و چیزاں شنگ نہ کناں۔ واجہ، چاگرد ءِ رسانکدرا دنیا ءِ مزن مزنیں زانتکار، اسکالر کارمرد کنگا۔ ہمے فیس بک ءِ برکت ایں کہ دنیا ءِ بازیں جیڑہانی توجیل شوہازگ بوتگاں۔ فیس بک، یوٹیوب، ٹویٹر، انسٹاگرام اگاں ہراب آں، گڑا شما وتی شعر و آزمانکاں، دیوان و کتابانی جاراں اودا پرچا شنگ کنے؟ چاگردی رسانکدر بس پہ بلوچ ءِ، بلوچستان ءِ یا دنیا ءِ آدگہ زلمانی راجانی توار چست کنگا ہراب ایں؟ اے گڈی جست ءِ پسہ نہ رست۔